ایسی صلوات پڑھو، مشہد امام رضا بادشاہ دا حرم پاک یاد آ جائے۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على رسول الكريم أبي القاسم محمد۔ ذرا ایکو کرو۔ وآله الطيبين الطاهرين المعصومين المكرمين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. صلوات بلند أما بعد، قال الله تعالى في كتابه المجيد وفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. كل شيء أحصيناه في إمام مبين. صلوات کھلے چہرے نال صلوات پڑھو، ثواب ہے۔ اللہ جس بندے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لیا، او مسلمان ہے۔ کلمہ پڑھݨ توں بعد اس تے واجب ہے کہ جو اللہ آکھے او منے، جو اللہ دا رسول آکھے او منے۔ توجہ ہے جناب؟ اللہ پیا آہدے جو بھی میرا حبیب آرڈر ݙیوے، تسلیم کرے، یعنی کہ منے۔ میرے مصطفیٰ دے سامݨے نہ کیوں کرے، نہ یا کرے۔ قبلہ، اے دو لفظ ہن نا، مننا تے کیوں مننا، مننا یا نہ مننا۔ اللہ پیا آہدے میرے حبیب دے سامݨے جملے نہ آکھے، زبان ہلسی تو تائید ہوسی۔ یعنی کہ میرے مصطفیٰ دے سامݨے، کملی والے دے سامݨے اے جملہ نہیں آکھݨا، مننا یا نہ مننا، مننا تے کیوں مننا، نہ، جو بھی رسول حکم ݙیوے تسلیم کرے۔ میرے حبیب دے سامݨے یا نہ کرے، جو آرڈر ݙیوے تسلیم کرے۔ نمبر 2، میرے مصطفیٰ دے برابر نہ ٹرے۔ تہاݙی آواز نہیں آ رہی۔ میرے حبیب دے برابر نہ ٹرے۔ نمبر 3، تہاݙا لہجہ رسول دے لہجے چوں جھکا ہووݨا چاہیے۔ نمبر 4، اگر رسول کوئی ڳل پچھے، ڳل دا جواب سر جھکا کر کے ݙیوݨے، اکھ اچ اکھ پا کے نہ ڳل کرنی ہے، نہ ڳل دا جواب ݙیوݨا ہے۔ اے اللہ اپݨے حبیب دا مقام پیا ݙسیندا ہے کہ میکوں آمنہ دا لال پیارا کتنا ہے۔ اتنا میں چاہنداں جیویں ہݨ جاڳ کے سماعت۔ میکوں حبیب اتنا پیارا ہے کہ میں ہر چیز برداشت کر سڳداں، اے چیزاں میں نہیں برداشت کر سڳدا۔ برابر نہ ٹرے، اڳوں نہ ٹرے، اکھ اچ اکھ پا کے ڳل نہ کرے، نہ کیوں کرے، نہ یا کرے۔ بہرحال اے جگہ ہے، نبی دے لہجے توں تہاݙا لہجہ نیواں ہووݨا چاہیدا ہے۔ ہݨ ݙیکھساں کتنے ذہین چہرے قبلہ عرض سݨ رہے ہن۔ نمبر 6، اللہ پیا آہدے اتنا مصطفیٰ پیارا ہے، میں ایندا سایہ ہی نہیں بݨایا۔ سارے جاڳ پونے، جتھاں کو ٻیٹھے عبادت وچ مصروف رہو۔ یعنی کہ اتنا پیارا ہے میکوں۔ یا میکوں اتنا پیارا ہے کہ میں ایندا، ٻولو نا، اچا ٻولو، کہ منع کیتا نے اچے ٻولݨ تے، ثواب ہوندا ہے۔ اتنا پیارا ہے میں ایندا، اتنا تو میں چاہنداں، سایہ نہیں بݨایا۔ پالے والا ہے، جائی وین والے، دور توں آن والے شیعہ سنی تیری بارگاہ اچ اپیل کردے ہیں بھئی سایہ کیوں نہیں بݨایا؟ اس واسطے رحمان آکھا بھئی اس واسطے میں سایہ نہیں بݨایا، محبت اتنی ہے، پیار اتنا ہے، عشق اتنا ہے۔ اگر مصطفیٰ اڳاں پیا ٹردا ہے، سایہ پچھے ہے، کسے غیر معصوم دا سائے تے قدم آ جائے، میں اللہ دی ذات برداشت نہیں کر سڳدی۔ کتنا عزت والے اہل سنت دا چوتھا خلیفہ جیندے سائے تے اللہ قدم برداشت نہیں کر سڳدا، سنیاں دا چوتھا خلیفہ مہر نبوت تے چڑھ کے بت ڈھہیندا ہی کھڑوتا ہے۔ ہاتھ بلند کر کے نعرہ حیدری۔ ہݨ ٹھیک چل۔ مہربانی، مہربانی، شفقت۔ سارے ٻولو۔ یعنی کہ عشق دی دلیل۔ امر الٰہی کیا ہے کہ جو میرا قرآن آکھے منو، جو مصطفیٰ آکھے۔ باقی الحمدللہ تساں اساں کسے دے پابند اور محتاج نہیں۔ پابند اور محتاج ہیں اللہ اور اللہ دے رسول۔ اللہ پیا آہدے کوئی ایسی چیز نہیں جس دا ذکر میری کتاب وچ نہ ہو۔ جتھاں میکوں یقین ہوندے اتھاں زیرہ لاوݨ لڳ ویندے۔ بھئی کوئی ایسی شے نہیں جیندا ذکر کتاب الٰہی چ نہیں۔ ہر خشک و تر دا ذکر جو ہے وہ موجود۔ پھر اللہ پیا آہدے ایویں کتاب نہیں بھیج ݙتی، ایندے وارث بݨا کے۔ پھر عام وارث نہیں، معصوم بݨا کے بھیجے۔ پھر معصوم نہیں، دنیا دے کتاباں قاعدے پڑھدے نہیں، میں اپݨے کالج چوں تعلیم یافتہ کر کے بھیجے۔ ہائے، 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 ہائے۔ محتاج کتاب نہیں۔ اور انہاں وچ ایسے ہن جیڑھے امام مبین ہن۔ ہر شے دا علم جیڑھا ہے میں جمع کر کے میں امام مبین ہی جمع کر۔ اس صفت امامت وچ ہے کہ جیسے پچھسو معصوم اس ویلے ݙسیسی۔ بھاویں جوانی نصیب ہووی، جس دور وچ بھی امام ہوسی، او دنیا دیاں کتاباں پڑھا ہویا نہ ہوسی، اللہ دے کالج وچ پڑھ کے آسی۔ یا میں نہ سمجھا پیا سڳدا، یا تہاݙے سر دے اتوں نوتکی دے جملے پئے گزردے، ݙو چوں کوئی ہک ہے، نہ محتاج کتاب ہوسی، نہ محتاج علم ہوسی، نہ محتاج زبان ہوسی۔ جس زبان وچ پچھسو ݙسیسی، جس ٻولی دے وچ پچھسو شاہ صاحب قبلہ ݙسیسی، جس علاقے دا بندہ آسی معصوم اسے کوں اسے زبان وچ سمجھیسی۔ اے صفت ہے۔ کل وی میں اپݨی تقریر اگر تہاکوں یاد ہے تو انہاں جملاں تے ختم کیتی ہے کہ اللہ نے ہر نبی کو علم عطا کیتا، لیکن حضرت سلیمان بن داؤد کو تھوڑا علم ݙتا، ہک اسم اعظم ہئی جیندی وجہ نال نظام چلیندا ہا۔ صدقے۔ ایندے عطر دے باعث بݨے انبیاء تمام ہے۔ ایندے خون رشتے وچوں بݨے 12 امام ہے۔ خالق نے خلقی ہر شے ہک مصطفیٰ دے صدقے۔ پرباش کرو ملنگ، پرباش کرو۔ نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ سمجھ آ رہی گزارش تے جن؟ ذہن حاضر رکھے۔ ہک اسم اعظم ہا جیندے اتے نظام چلیندا۔ اللہ نے علم ݙتا، لیکن تھوڑا۔ ہک اسم اعظم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دن ہا جمعہ، شہر ہا مدینہ، محفل ہئی امیر کائنات دی، سڄے ٻیٹھے حسن امیر، کھٻے ٻیٹھے سلیمان فارسی، سلیمان دے سامݨے ٻیٹھے مقداد تے مقداد دے نال ٻیٹھے قمبر۔ ہک دفعہ وت ترتیب سݨ گھنو، مت انج انج نہ تھیندی ہووے تے سبحان اللہ تھیندی۔ ثواب ہی ہے نا، ثواب واسطے بندے کوشش کریندن نا۔ اتھاں ٻیٹھے امیر کائنات، نال ٻیٹھے حضرت حسن امیر، نال ٻیٹھے سلمان، سلمان دے سامݨے ٻیٹھے مقداد، مقداد دے نال ٻیٹھے قمبر۔ جے تک توں نہ ٻولیسیں، میں ایہو جملہ آکھساں۔ ہݨ میرا بچہ توں نہ ٻولیں تاں وت میں تیکوں پچھاں اٹھیساں، ول ناراض نہ تھی۔ حسن امیر نے آہستہ جیہا بابے کول پچھا، بابا، حضرت سلیمان بن داؤد دی جیڑھی شاہی ہئی، اوندی تے تہاݙی شاہی اچ کے فرق ہے؟ ہݨ تھوڑا آواز اچا۔ تہاݙی تے سلیمان بن داؤد دی سٹیٹ، حکومت، شاہی اچ کیا فرق ہے؟ اے جائی وین والے او ہے سوال۔ سوال عام نہیں کیتا، امام کیتا۔ عہدے دے لحاظ نال سیدزادہ امام ہے، حیاتی ہووے رشتے دے لحاظ نال بیٹے۔ محفل ہئی صحابہ دی، سوال کرݨ والا معصوم، جیندے اتے سوال ہویا او بھی معصوم، ڳل کرݨ والا امام، جیندے نال ڳل پئی ہوندی ہے قبلہ او بھی امام۔ حجت خدا مسکرا کے فرمایا، حسن امیر، سوال دہرا، تہاݙی تے سلیمان بن داؤد دی حکومت و شاہی و سلطنت چ کیا فرق ہے؟ میݙے امام انج ٻاہیں کھول کے ٻچڑے کوں ہاں نال لا کے فرمایا، حسن، اوں منگی ہئی، اللہ میکوں آپے عطا کیتی۔ بسم اللہ جناب، مہربانی، شفقت قبلہ، اللہ تہاݙے بابے دے درجات بلند فرمائے۔ اس، ٻولے کرو نا، اس منگی ہے، اللہ نے میکوں آپے عطا کیتی۔ اوندی شاہی ہئی شام تک، میݙی تے تیݙے نانے دی حکومت ہے عرش و فرش تک۔ ہائے، ہائے، ہائے۔ کوئی تاں سیاݨے تقریر وچ ٻیٹھے ہی ہوسو۔ اس شاہی منگی ہے، اللہ نے بغیر منگے دے میکوں تے تیݙے نانے کوں عرش و فرش دی حکومت عطا کیتی۔ سلیمان اڳاں ودھے۔ جیڑھے میں اکثر عرض کریندا، میں جیڑھے وفادار نوکر ہوندن نا، انہاں دی ذرا منیچ زیادہ ہوندی۔ ݙیکھو، کراچی والے نہ سمجھے نا تے میکوں ݙکھ نہ لڳیا جو اݙے رواج کوئی نہیں۔ نہیں، جیڑھے چپ کر ڳئے، ٻاہروں تاں نہ ہو آؤ کدے۔ اسے علاقے دے ہو، مطلب سمجھیندے کیوں نہ ہو؟ بھئی، ایک کدی جیڑھی ہے نا، سرگودھا ہو ڳیا یا جھنگ ہو ڳئی، لالیاں چنیوٹ ہو ڳیا، رجویا، جیڑھی اے لائن ہے، اتھے سرداری نظام چلدے۔ سردار بھی ہوندن، رعایا بھی ہوندن۔ لاہور کراچی لڳے ونڄو، سارے سردار ہن تے سارے رعایا ہن۔ میں غلط پیا آہداں تاں اٹھی کے ڄݨا کوئی میݙی تردید چا کرے، بھئی حاجی صاحب غلط آکھ۔ لاہور، کراچی، اسلام آباد جو ونڄو، ڳوانڈھیاں دا نہیں پتہ۔ تے اتھاں اڳلے بندے نوں اے پتہ ہوندے وے فلاݨے اتنیاں مجھیں رکھیاں ہوندیاں، اتنے ڳائیں رکھیاں ہوندیاں۔ ایک ثقافت ہے اپݨے علاقے دی۔ ہݨ جیڑھے وت چنڳے نوکر تے رعایا تے غلام ہوندن، او ذرا حجیتے ہوندن۔ نمبر 3، او وت سائیاں نوں پیارے ہی بڑے ہوندن۔ ہݨ کوئی ایݙا چنڳا غلام ہا، اے جو ٻہاری ݙیندا تے نبی کوں ایندا اخلاق پسند آیا، فرمایا، ہر جاہ تے جو آہدے میں نوکر ہاں، میں پیا آہداں، السلمان منا اہل البیت، توں ساݙی اہل بیت وچوں ہیں، نوکر نہیں۔ اتنا ہی میں چاہنداں کہ ہݨ تساں اپݨا معیار برقرار رکھے۔ اے حویلی دا معیار ہا سݨن دا، جیویں ہݨ سݨے۔ خیال ہے۔ ہݨ اے حجیتا ہا، اے زندگی ہووی ذرا وفادار ہو، نو غلام ہی ہا۔ اے تھوڑی تنا ایویں اڳاں ودھے۔ اے سڄا ہتھ رکھس حسن امیر دے کن دے نال، اے انج۔ بابے کوں آکھ شاہی ݙکھاوے۔ سݨا چنڳا ہی وے، لطف نے ویلے۔ کئی جملے سݨیندن، کئی جملے تے لطف لویندن۔ سݨا حیاتی وی ٻہوں اچھا نے، لطف نے ویلے۔ حسن، جی نانا۔ بابے کوں آکھ شاہی ݙکھاوے۔ نانا آہدا۔ بابا جی، جی، اپݨی سٹیٹ ݙکھاؤ۔ ٻاہر آلے ذرا جگہ ہے۔ شاہی اپݨی ݙکھاؤ۔ علی فرمیندن، اچھا ٹھیک ہے بیٹا۔ سلمان وت ڳیا۔ چانس روز روز نہیں ہوندے۔ بابے کوں آکھ سلیمان بن داؤد ݙکھا۔ ٻہوں جیوو سارے جی، ماتمی عزادار جی۔ بابے کوں آکھ شاہی ݙکھا۔ بابے کوں آکھ سلیمان بن داؤد ݙکھا۔ واجے ویلے بابا من ونڄے نا، تے سلیمان کوں مل کے اسم اعظم پچھیں۔ ذہن بلند رکھو۔ ٹھیک ہے، پچھساں۔ حسن امیر فرمایا، بابا، اپݨی حکومت ݙکھاؤ۔ جیویں سلیمان سفر کریندا سفر کراؤ، سلیمان پیغمبر نال ملاقات کراؤ۔ کتاب دا نام ہے مدینۃ المعجز، لکھݨ والا ہے آقا ہاشم بحرانی علیہ الرحمہ۔ مت سمجھو مصنف کمزور، رائٹر کمزور، کتاب کمزور۔ اے او بندہ ہے جیڑھا نجف اشرف علی دی قبر تے ہتھ رکھ کے آکھیا، یا امیر المومنین میݙا سلام۔ قبر اچوں آواز آوے، ہاشم بحرانی، میں علی دے تیݙے اتے سلام۔ اے پاورفل ہے۔ تہانوں میرے بچے سمجھ آندی پئی؟ میرے لائق بیٹے، تہاݙے نال ہے، میرے لائق پتر۔ حسن، گھبرا تاں نہ ہو ڳئے؟ حسن، جی بیٹے۔ کس تے چلݨ سوار سفر کرݨا مناسب سمجھیسو؟ بابا بدل تے۔ سݨیندا ہی ہے، نال جملاں دا لطف لویندا ہے۔ بابا بدل تے۔ علی اشارہ کیتا۔ صاحب مدینہ لکھدے نے کہ بدل چلدا ہویا مدینے مثل تخت دے بݨ ڳیا، مثل چادر دے بݨ ڳیا۔ کرسی لڳی، علی ٻیٹھا، علی دے نال حسن ٻیٹھا، کھٻے پاسے سلیمان، سلیمان دے سامݨے مقداد، مقداد دے نال قمبر۔ ݙو چار ٻئے کھڑوتن، انہاں آکھیا، ویندے تاں قسمت نال پئے ہو تے جاہ ہی ہے۔ دھاڑے ہو۔ ہک تاں 2 گھنٹہ دے بعد سمجھیندے ہو میں کݙے ونڄاں۔ اے تساں ایہو جیہے بندے ݙٹھے نہ ہوسن۔ کتھاں پیا ویندا جی؟ سخی سرور۔ کس تے ہے جی؟ کوچ ہے جی۔ لئی ونڄ۔ یار جاہ کونی، لڑکا ویسے۔ لئی ونڄ۔ ٻولی دی سمجھ آندی پئی؟ دربار تے نہیں پیا ویندا جی، لئی ونڄ۔ یار کوچ 17 سیٹر ساری ہے، او آکھے تھپی ہووے لڳا۔ او جیڑھے ݙٹھے انہاں نے بھئی چادر تے ٻہہ ڳئن، ݙو ڄݨے بھڄدے ہن، انہاں آکھے تھار تاں ہے، قسمت نال پئے ویندے ہو، ساکوں لئی ونڄ، وت پتہ نہیں کوئی ݙے گھن ویندا ہے یا نہیں گھن ویندا۔ فرمایا میں حکم ہویا، مثل تخت دے ہوا اچ پرواز کردے۔ سلمان آہدے، میکوں علی دی ولایت دی قسم، ایسے باغات اچ اساں ونڄ کے لتھے ہیں جیندا تصور بھی نہ۔ ݙودھ دی نہر وکھری پئی چلدی ہئی، ماکھی دیاں نہراں پئیاں چلدیاں، درخت نال درخت ہا، پیگھاں جھولے اݙے ہوئے ہن۔ ہائے او میرا اللہ، عجیب قسم دے پرندے ہن جیڑھے چہچہاندے پئے ہن۔ ہک داخل تھئے بنگلے اچ، ہک داخل تھئے محل اچ، داخل تھئے کمرے اچ۔ ہک مرد مجاہد لیٹا ہوئے، امیر کائنات سڄا ہتھ جیب اچ مارے۔ خدا کرے عقیدے آلاں کوں سمجھ آ ونڄے۔ علی انگوٹھی کڈھی ہے، بسم اللہ پڑھ کے بتول دے حاکم نے اس بندے دے سڄے ہتھ دی شہادت آلی انگلی چ انگوٹھی پوائی ہے۔ اڄاں علی ہتھ پچھاں نہیں کیتا، اٹھی کے آہدے، امیر کائنات سلیمان دا سلام۔ زبان ہلائے، زبان ہلائے، زبان ہلائے جنہاں دی ہے وہ۔ ایݙا وݙا نعرہ مار، نجف تک علی دے ناں دی صدا جائے، نعرہ حیدری۔ اللہ دا ولی، امیر المؤمنین، امیر کائنات سلیمان بن داؤد علیہ السلام، اشارے دی قدر کر۔ سلیمان اڳاں ودھے، حسن پچھے۔ حسن، جی نانا۔ پچھ، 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 پچھ۔ پچھ کے۔ نانا، کیسے پچھ؟ شاہی پچھ گھن، اسم اعظم پچھ گھن۔ اٹھا بیٹھے، پچھ گھن۔ حسن امیر علیہ السلام علیک سلطنت جو ملی ہاوی، کے آکھا ہاوی؟ سلیمان ݙیکھ کے آہدے، پنجاں دا واسطہ ݙتا ہا۔ ہائے، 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 ہائے۔ کوئی تاں سیاݨے بیٹھے ہی ہو۔ بسم اللہ جناب۔ شاہی جو ملی ہاوی، سٹیٹ ملی ہاوی، بادشاہیت ملی ہاوی، حکومت ملی ہاوی، کے آکھا ہاوی؟ پنجاں دا واسطہ ݙتا۔ اچھا، تے اسم اعظم کیڑھا ہا؟ ہݨ جئیں سر ہلایا، ایݙوں نہیں، پکا اوݙاہوں ہوسی۔ سلیمان بن داؤد ݙیکھ کے آہدے، علی دا ٻچڑا، سوال وت کر۔ حسن ݙیکھ کے آہدے، میں اے پیا پچھداں قبلہ کہ اسم اعظم کیڑھا ہا جیندے اتے زمانے کوں چلیندا ہاویں تے پورا نظام چلدا ہا؟ سلیمان بن داؤد جلدی نال سیدزادہ انگوٹھی لہائی، حسن امیر دے ہتھ تے رکھی تے آہدے، غور نال ݙیکھ۔ حسن آہدے، میکوں نانے مصطفیٰ دی نبوت دی عزت دی قسم، کھٻے علی لکھا ہویا، سڄے نبی لکھا ہویا۔ سمجھ آ رہی؟ سارے ٻولو، اس نعرے سارے ٻولو۔ تساں ہی ٻولو نا، تساں ہی ٻولو، ثواب ہے۔ اے خدا۔ ہر شے تے جو پاݨی چا پھریندے بندہ کتھے۔ اگر توں محسوس نہ کریں نا تے نعرہ پھر مرا، میکوں بڑا نعرہ ہے پسند۔ سارے ٻولائے۔ سارے، سارے ٻولائے۔ تساں ٻولو۔ فلک بولو۔ اچھا، ہݨ اے مقام ݙتا ہے اللہ۔ میاں ساݙے جو کوئی ڳاٹے پووے تاں اوندا کے علاج کر۔ تہاݙی تائید نہیں پئی تھیندی۔ کاوڑے بیٹھے ہو تاں ݙسو چا۔ ہݨ عزت ݙتی اللہ نے۔ ہݨ میں ایݙے ݙیہدا نہ، ہݨ تہاݙو پیا پڑھ۔ ٹھیک ہے نا؟ ہݨ عزت اللہ ݙتی، مقام اللہ ݙتے۔ ہݨ ساݙے تہاݙے تے ڳاٹے آ پووے تاں کیا کروں؟ جے ویݨ والا قریشیاں دا تاں غریباں دا کوئی قصور۔ مخدوماں دا تاں کوئی جرم کوئی۔ جو وادھا گھاٹا ہیوی دل تے دماغ اچ، ساݙے گاٹے کیوں پوندیں؟ اوندے نال ڳل کر۔ بھئی جئیں نبی اور اس دی آل کوں اتنا افضل تے بلند مرتبہ ݙتا ہے، تسلیم کر۔ حبشہ دے بادشاہ نے چند تحفے بھیجے رسول دو، چند، بس آخری بات ختم ہے۔ او رسول اللہ دے بارگاہ اچ پیش تھئے تے بندے ڈھیر سارے ٻیٹھے، نبی تقسیم چا کیتا۔ او ہک انگوٹھی بچ ڳئی، مندری انگوٹھی بچ ڳئی۔ رسول فرمایا، ہے تاں بڑی قیمتی تے سوہݨی، میݙا روح پیا آہدے علی توں پا چا۔ اے مندری انگوٹھی خوبصورت، قیمتی، بڑی قیمت ہے، توں پا چا۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، نہیں سئیں، سوہݨی ہے، تساں ساݙے توں افضل و بلند ہو، تساں پاتی تاں میں پاتی۔ اچا ٻولو، اچا ٻولو، تہاݙی آواز ہݨ آوݨی چاہیدی۔ تساں جو، نبی فرمایا، چلو ٹھیک ہے، میں پینداں۔ ہے خوبصورت، ودھیک کر، سنارے کوں لڳا ونڄ، ایندے اتے لا الہ الا اللہ لکھوائی آ، جو میکوں اے جملہ وݙا پسند ہے۔ امیر کائنات آکھا، قبلہ میکوں ݙیو چا، میں وینداں، سنارے کوں آہداں لکھوا آنداں۔ ݙو قدم چین بتول دے حاکم ہتھ لائے۔ اگر اجازت ہووے، ہک جملہ میکوں پسند ہے، او ہی نال لکھواواں چا۔ نبی فرمایا، امر ہے، اجازت۔ حیاتی دراز ہووی، پہنچ ڳئے دکان تے، سلام، میرا بھی سلام۔ یار، اے مندری بڑی قیمتی ہے تے توں بڑا قابل بندہ ہیں۔ اے سوہݨا کر کے لکھ ݙے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ پہلا جملہ نبی کوں پسند ہے تے ݙوجھا جملہ میں علی کوں پسند ہے۔ کیڑھے ویلے آواں؟ او آکھے جی کل چا کے لائے۔ کتنے وڄے؟ جیڑھے کوئی ایہو جیہاں ڳلاں ہوندیاں جیڑھا اساں آپ اپݨی ذاکری حساب نال ٹائم سیٹ کریندے ہیں۔ مطلب گھر کتاب ونڄ کے ݙیکھو تاں اتھاں تاں 10 کونن لکھے ہوئے۔ او تہاݙے سمجھاوݨ واسطے اساں ہک اپݨی ڳل کوں مضبوطی ݙیوݨ واسطے ہک ٹائم فکس کریندے ہیں۔ سویرے 10 وڄے چا کے لائے۔ لکھی پئی۔ اگر میں ٻیٹھا ہویا ہم تاں میں آپ چا ݙیساں، نہیں تاں میݙا پتر ٻیٹھا ہوسی، سرخ جئی ڈبی دے وچ سامݨے الماری چ پئی ہوسی، چا ݙیسی۔ سوہݨا لکھیں، او آکھے ایݙا سوہݨا لکھساں، زمانہ ݙیکھسی۔ جے ہݨ ٻولے ہو تساں، اللہ تہاݙی زندگی، زمانہ ݙیکھسی، وعدہ۔ سوہݨا جیہا لکھ کے تے اوں سرخ جئی ڈبی چ بند چا کیتا، اوں رکھ ݙتا۔ رات گزر ڳئی، ݙینہہ تھی ڳیا، 10 وڄے امیر المومنین پہنچ ڳئے۔ قدرتی آپ ٻیٹھا، سلام میرا بھی سلام۔ مندری کل لے ڳیا میں، بݨائی ہاوی جی؟ بݨی۔ لکھائی، لکھی ہاوی جی؟ لکھی ہے۔ سوہݨی؟ او آکھے بڑی سوہݨی۔ ہݨ ݙیسیں؟ جی ہا، چا ݙینداں۔ او الماری چ مندری چا، ڈبی چ بند۔ علی آہستہ آہستہ ٹردے، اڳوں ڈھیر سارا مجمع ٻیٹھا، نبی تقریر ٻیٹھے کریندے ہیں۔ مجمع کوں کراس کردا ہے بتول دا حاکم، رسول اللہ دے قدماں تے ہتھ رکھا، آمنہ دے لال ہاں نال لایا۔ یا علی، کل مندری ݙتی ہامی؟ جی ہا سئیں، ٹائم تے ڳیا ہامی تے مل ڳئی۔ ہک رسول اللہ نے ڈبی کھولی، اتے لکھا ہوئے لا الہ الا اللہ، تلے لکھا محمد رسول اللہ، تلے لکھا علی ولی اللہ۔ بسم اللہ۔ سمجھ آندی پئی ہے؟ ذرا ماتمی جگہ ہے، ماتمی۔ رسول اللہ سیدزادہ مسکرا پئے۔ فرمایا، یا علی، میں تیکوں آکھا لکھاویں لا الہ الا اللہ، تیں میکوں آکھا ہک جملہ پسند ہے، میں آپوں لکھیساں۔ تیں لکھوائے محمد رسول اللہ۔ اے علی ولی اللہ نہ میں آکھے تے نہ تیں آکھے۔ اے کہیں لکھے؟ نزل جبرائیل، جبریل سیدزادہ نازل ہویا۔ مصطفیٰ دے اڳوں ادب دا سر جھکا کے پیا آہدے، گھبرا نہیں۔ اللہ پیا آہدے، تیکوں پسند آئی لا الہ الا اللہ، علی کوں پسند آئی محمد رسول اللہ، میکوں پسند ہے علی ولی اللہ۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ خاندان چھوڑݨے پوونی، چھوڑ ݙیویں۔ ولایت علی تے کمپرومائز نہ کریں۔ اس اچ تیݙی عزت ہے، اس اچ تیݙی شیعیت مضمر ہے، چھپی ہوئی۔ کوفہ دی کوئی ایہو جئی ڳلی نہیں جتھاں مسلم دی لاش نہ ڳئی۔ اللہ سلامت رکھے، مولا پردے سلامت رکھے۔ شالا ناموس دا درد نہ ݙیکھو، نوکر دی دعا ہے۔ میں بسم اللہ، میں عرض کر رہا ہوں۔ کہیں ویلے اوں ڳلی، کہیں ویلے ماتمیو اوں ڳلی۔ جوڑی رل ڳئی۔ جملہ سامݨے آ ڳئے تے ہائے کیتی ہے، سارے اجتماع، ہزاراں دی تعداد تے شیعہ سنی ٻیٹھن۔ ہو سڳدا ہے عبادت اچ اضافہ ہو جائے۔ راتی ݙوہیں بھرا نکلن نا، چھوٹے سید دا پیر کہیں شے نال جو لڳے تے جھݨے۔ وݙا آہدے، حسبی اللہ، جو غور نال ݙٹھا نے تاں بابے دی لاش۔ واہ، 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 رل کے رونے کرو، بڑا ثواب ہو۔ اولاد رل ڳئی۔ حارث دے گھر آ کے مہمان تھئے۔ سادات غیر سادات، اس دی عورت مومنہ ہئی۔ سیداں اپݨا تعارف کرایا، اس ہاں نال لائے۔ شکر ہے میݙے ویڑھے آ ڳئے ہو، میں تہاݙی نوکرانی ہاں، کنیز ہاں، خدمت کریساں۔ رات آرام کرو، کوفہ دے حالات کافی خراب ہن۔ ݙینہہ ابھرسی تاں کوشش ہوسی تہانوں ماء ملاواں، کوشش کریساں تہاکوں مدینے پہنچاواں۔ چھوٹا سید ݙیکھ کے آہدے، بھلا ہووی، تیݙی جنت دے اساں ضامن ہیں۔ مائی شکر ہے توں مل ڳئیں، سچ پچھدیں ساکوں ٻہوں مارن۔ ساݙے تے ظلم بڑا کیتا نے۔ ساݙے چھڑاوݨ والا کوئی نہ، ساݙا وارث کوئی نہ۔ آہدی ہے، میں امان ݙیندی ہاں، پناہ ݙیندی ہاں۔ اتلے کمرے اچ گھن آئی۔ او مٹی تے ٻہہ کے روݨ والے شیعہ سنی بھائیو، دو پلنگ وچھائے، سوہݨے بستر۔ آہدی ہے، کھاݨا؟ وݙا سید آہدے، ٻہوں بکھے ہیں۔ اے تہاݙے حصے دا مسئلہ ہے۔ جیڑھے روندے ٻیٹھے ہو نا، صاحب اولاد، تہاݙے حصے دا۔ ٻہوں بکھے ہیں۔ اپݨے ہتھ نال ݙوہاں شہزاداں نوں کھاݨا کھوائے۔ آہدی ہے، حالات ٹھیک نہیں، تساں سم پو، چراغ بجھیساں چا، تالا مریساں، سویرے دی اذان ویلے تہاکوں آ جڳیساں۔ وݙا سید آہدے، بھلا ہووی، ٻہوں تھکے ہوئے ہیں، اساں لہذا سکون کر کے، اساں سکون نال سم پوں نا، دھاڑے ہوئے۔ بندہ اوہو سمجھیندے ڳلاں جیندی اولاد ہووے۔ بے اولاد کوں درد ہوندے، لیکن انج نہیں ہوندا خان جی، جیویں صاحب اولاد۔ یعنی کہ سم پوں، سکون نال سمو نا۔ آہدی ہے، میں جو تہاݙی نوکر ہاں، سکون نال سمو۔ ایکوں اپݨا گھر سمجھ کے سمو۔ بھلا۔ ݙو قدم اور چین، چھوٹا سید اڳاں ودھے۔ ہݨ ہاں ݙکھسی، گیٹ تک جیں شیعہ سنی عورت مرد رل کے ہائے نہ کیتی، بتول گواہ ہے میاں ہاں ݙکھسی۔ دو قدم اور چین، چھوٹے سید برقعے تے ہتھ رکھ کے آہدے، مائی، کوئی کوفہ آندا ویندا پیا ہووے تے ݙیکھا پچھیں کئیں دفنائے؟ ݙیکھا کہ تہاݙا حق ہے جیڑھے ماتمی ٻیٹھے۔ بسم اللہ ماتمی ہو میݙے امام دے، اللہ تہاݙی نوں جتنی عمر رکھے۔ ݙیکھا پتہ کر ݙیوے ہا، کہیں ساݙے بابے کوں دفنایا یا کہیں نہیں دفنایا۔ عورت آہدی، اچھا۔ دروازہ لاک کیتس، تالا ݙتس، تلے لتھی۔ کجھ دیر دے بعد حارث کمینہ گھر آئے۔ عورت ݙیکھ کے آہدی ہے، کھاݨا لے آواں؟ کمینہ آہدے نہیں۔ کھائیں؟ نہیں۔ کیوں نہیں کھاندا؟ آہدے سارا ݙینہہ پریشان ریہاں، بھڄدا ریہاں، تلاش کریندا ریہاں، رقیہ دے ٻال نہیں لتھے۔ ہے کر چھوڑ نا، جا نہیں مل پویندی میرے بچے۔ روندا کوں ݙیکھ۔ اگر مل پوے نا تاں انعام ملے ہا۔ خدا گواہ ہے، تقریباً 87 ہئی سن یا 88 ہئی، مینوں ہݨ یاد نہیں۔ بسم اللہ دا ثواب ہووے۔ علامہ وزیر حیدر نجفی مرحوم نوں نوتک دے نال ہک پنڈ ہے، 2 کلومیٹر تے، سلطان آلا، اتھاں انہاں محرم پڑھا۔ تے 7 محرم کوں انہاں جناب جوڑی دی سیدہ دا شہادت پڑھی۔ اساں مجلس تے روز ویندے ہاسے۔ تو شام ویلے وت نوتک آ راہندے ہن، سویرے وت ویندے ہن۔ اساں سارا ٻیٹھے ہاسے، مجلس انہاں بڑی پڑھی۔ میں سوال کیتا، میں آکھیا قبلہ، تساں فرمیندے پئے وے، انعام چوکھا ݙتا نے۔ رو پیا تے میکوں آہدے، ناصر، 300 روپے دے پچھوں رقیہ دے ٻال مار چھوڑے۔ 300۔ بسم اللہ، بسم اللہ، ٻہوں جیویں، مولا زندگی دراز۔ تساں تاں زوار ہو، تساں تاں ہر شے بہتر ڄاݨدے ہو۔ 300 دینار دے پچھوں رقیہ دی جوڑی مار چھوڑ۔ روٹی کھا آئیں؟ آہدے نہیں، بکھ نہیں۔ ڳولیندا ریہاں، لدھے نہیں، لبھ پوے نا تاں انعام ملے۔ عورت آہدی ہے، حیا کر۔ کیوں نبی دی آل دا دشمن بݨ ڳئے؟ مرݨا نہیں وی؟ غصے کوں لیٹے۔ کجھ دیر دے بعد عالم خواب وچ چھوٹے سید کوں سیدہ دا بابے دی زیارت تھئی۔ بابا بابا کر کے اٹھیا تے بابا تساں تاں آئے ہو تے ماما عباس نہیں آیا؟ اللہ ڄاݨے چند جوان کس خیال وچ سݨ رہے ہن تے ڳل وچ ٻانہہ پا کے ݙوہیں ویر رنن۔ اے حرامی اٹھے۔ عورت کوں ݙیکھ کے آہدے، میݙے کناں تے آواز آئی ہے ٻچیاں دے رووݨ دی۔ توں شیعہ ہیں، مومن ہیں۔ ہو سڳدے تیں پناہ نہ ݙتی ہو۔ اتلے مکان دی چابی ݙے۔ عورت ݙیکھ کے آہدی ہے، سیدہ دا چابی کون؟ علامہ مجلسی بحار وچ لکھے، ایں بے غیرت پتھر دا بٹا چائے، بے غیرت ٹردا ہے، پوڑیاں چڑھدا ہے۔ ہݨ اشارہ کریساں، دروہی نے جئی ویݨ والے سمجھائے، آپ ایں پتھر دے وٹے نال تالا بھنے، دھکا ݙے کے ایں دروازے کھولن۔ ہݨ تھوڑ جتنا نقشہ بݨا، بتی چراغ بجھا ہویا ہا۔ تیݙی جوانی دی قسم ہے، اندھارے چ حرامی مہمان ودا ڳولیندے۔ کوئی تاں اولاد آلے ٻیٹھے ہوسو، میں تاں خان جی میں پڑھدا رہندا، میݙو ݙکھائے سڄا ہتھ وݙے دے سر تے آئے۔ اولاد آلے ٻیٹھے ہوسو، کھٻا چھوٹے دے سر تے آئے، ہتھ جو بلند ہوئن، سیݨ دے ٻچڑے نال بلند ہوئن۔ چھوٹا سید رو رو کے پیا آہدے، اساں آپے نہ آئے، اساں تہاݙے مہمان ہیں۔ جھوٹ ٻولاں مجرم ہوواں، مہماناں دا نام آئے۔ حارث آہدے، کہیں دی جوڑی ہو؟ وݙا سید آہدے، مسلم دے ایں ہتھاں دے فاصلہ کیتے۔ ہݨ میݙے ہتھاں دو ݙیکھیں، زہرا دا واسطہ ای جو پٹݨے تاں پہلی پوڑی تے لتھے۔ آہدے، کہیں دا پتر ہیں؟ سید آہدے، مسلم دا۔ ݙوجھی پوڑی تے لتھے، سید آہدا، چھوٹے نوں آہدے، کہیں دا بیٹا ہیں؟ آہدے، مسلم دا۔ میاں یقین کرے، پنجویں پوڑی تے آ کے حرامی پیار دے ہتھ چھوڑن۔ ݙوہیں بھرا زمین دی زینت بݨن۔ چھوٹا رو رو کے ٻیٹھا آہدے، کوئی کپڑا ݙیوے ہا، میݙی پیشانی پھٹ ڳئی ہے، میں پٹی بنھینداں، اڄ ساݙی اماں ہووے ہا۔ تے ہݨ رنے جیویں عطا آئی وی، ہݨ رنے۔ واہ واہ، واہ واہ۔ ٻچڑے جی، بسم اللہ سیدہ، اللہ بابے دے درجات بلند کرے۔ بسم اللہ، حق ہی تہاݙا ایویں بݨ۔ ماتمی جو میݙے امام دے، تاں ماتمیاں دی شان ہی ایویں رو۔ تھمبے نال آ پٹھا ٻدھ چھوڑس۔ جئی ویݨ نہ ہوندا تے کوئی جھا ٻئی ہوندی۔ بچہ آواز اچا رکھو۔ جئی ویݨ نہ ہوندی تے کوئی جھا ہوندی۔ میں پوری روایت پڑھ ݙیواں۔ میں تہاݙے مزاجاں توں واقف ہاں۔ ادب دے کٹھے ہوئے لوگ ہو، اشارے دی قدر کرے۔ اس طریقے نال تھمبے نال ٻدھس۔ ݙیکھ نن سڳدے، ٻول سڳدے۔ کہیں ویلے چھوٹے کوں آکھے، کہیں دا پتر ہیں؟ وݙا سید آکھیا، طبیعت دا کے حال ہے؟ چھوٹا آکھیا، اتھاں مریندے جتھاں اماں چمدی ہے۔ بے وارث جو ہیں، ساݙا وارث جو کوئی نہیں۔ تھمبے نال حیوان بݨیندے نے، انسان نہیں بݨیندے۔ یار ویݨ کر کے رو نا، ویݨ۔ میری ماواں دھیاں، تہاݙے حصے دے ویݨ۔ سبحان اللہ۔ بہت جی، اللہ دی جوانی۔ ہتھ نہ ٻدھے میرے بچے، ہتھ نہ ٻدھے کرو حکم۔ ساری رات کمینہ ظلم کریندا رہے۔ نماز فجر the time قریب ہے، تھمبے نالوں کھولیس، دریا دے کنارے تے گھن آئے۔ آہدے چولے لہاؤ۔ آیو میݙا۔ وݙا سید آہدے پوری رات تیݙے مہمان رہے ہیں، ایسا بچہ اساں نہیں ݙٹھا جیکوں اے کپڑے پورے آون۔ آہدے میں تاں مرݨے۔ وݙا سید آہدے کوئی جرم؟ آہدے لالچ انعام دا۔ فرمیندے نے وت مار نہیں، بازار ویچ۔ اے آہدے نہیں، میں تاں مرݨے۔ آہدے وت ساݙی آخری وصیت ہے، ساکوں نماز پڑھا۔ جے حسین کوں منیں تاں نماز نہ چھوڑیں۔ سادات غیر سادات۔ آہدے پڑھو جو فائدہ ݙیندی۔ سید آہدا یقین کرے، ݙوہیں بھرا پاݨی دو دوڑن وضو واسطے۔ جھڑک ݙے کے آہدے، کݙے پئے ویندے وے؟ سید آہدے اجازت تاں ݙتی ہے نماز دی، تے نماز واسطے وضو شرط ہے۔ آہدے ہٹو پچھاں، متاں پاݨی پیوو۔ تے وضو، ظالم آہدے تیمم کرو۔ سید آہدے پاݨی دے ہوندے۔ دریا واہندا پیا ہے، عباس دے بھݨیجے تیمم ٻیٹھے۔ تے رو رو کے ٻیٹھے آہدے، نانا گواہ راہویں، تیݙے کلمہ پڑھݨ آلے نماز واسطے وضو نہیں کردے۔ سر جھکا کر پئے، جھکا نہ مل پئے جو ہنج نہیں پیا۔ دو دو رکعت نماز پڑھ کے صاحب اولاد عزادار ٻیٹھے ہو، ݙوہیں بھرا کٹھے آ کھڑے۔ سید آہدے مار، ہݨ کوئی نہیں جیڑھا تیݙا ہتھ نپݨ آلا ہووے۔ اے تماچا مار کے آہدے، شہزادہ، چولا لہا۔ اللہ گواہ ہے، سید آہدا وݙا بٹن پیا کھلیندا ہے، نقشہ بݨائے، چھوٹے دا جسم کمبدا ہے، کہیں ویلے راہ دو ݙیندا ہے، کہیں ویلے بھرا دو۔ کوئی تاں اولاد آلے ٻیٹھے ہوسو، ایݙے زور نال تماچا چھوٹے نوں مارا ہے، ترے دفعہ ٻیٹھا ہے تے وت اٹھے۔ رو رو کے پیا آہدے، نہ مار، مینوں ماں پویندی ہئی۔ میݙا چولا میݙی ماں لہیندی ہئی۔ اماں دور ہے، بھیݨاں دور ہے۔ مرحبا، پہنچی میں۔ آباد ہو، جیڑھے رقیہ دے ٻالاں نوں ٻیٹھے روندے ہو، شالا کہیں ݙکھ اچ نہ رو۔ رقیہ دی جوڑی دا صدقہ، اللہ تہاݙے ٻچڑاں دی زندگی دراز کرے۔ اگر کوئی زوار ٻیٹھا ہے تاں گواہی ݙیوائے۔ عباس جیویں توں ظاہر ہے، گواہی ݙیوائے۔ قسمت نال لائے ونڄے مسیب۔ جݙاں 95 پیر ستار شاہ جی میں پہلی دفعہ ڳیا، مینوں پتہ کوئی نہ، میں مجلس کھڑا پڑھدا۔ ہک ضعیفہ سیدزادی اٹھ کھڑوتی، مینوں ݙیکھ کے آہدی ہے، ناصر بیٹا ذرا پچھاں ݙیکھ۔ جائی ویݨ آلیو، میں اچانک پچھاں جو ݙٹھا، ہک فوٹو لڳا ہویا، ݙوہیں بھرا ہن، ڳل اچ رسی، قاتل دے اڳوں ہتھ ٻدھی کھڑے نے۔ ہک بی بی ہے جیڑھی کالا برقع پائی کھڑی ہے، ایہو کجھ کھڑی آہدی ہوسی، میݙے ٻالاں دا کیڑھا جرم ہے؟ اچھا، ایکو کرو، اچھا، آواز۔ سبحان اللہ، ویݨ کر کے رو، ماتم کر کے رونے کرو۔ شام آلی آ ڳئی ہے، سجاد رت ٻیٹھا روندا۔ میں نفسیاتی طریقے نال سمجھاواں، شام ہو ڳئی ہے۔ ہر ذہن آکھسی، حاجی صاحب ٹھیک پیا آہدے۔ اگر پتر دی عمر 7 سال ہووی یا 6 سال، مولا تینوں ہݨے خیر نال اپݨے گھر اچ لے ونڄے، تجربہ چا کریں، میݙے مصائب دا ہݨے تجربہ چا کریں۔ تینوں غازی دے کٹے ہوئے بازواں دا واسطہ ہے، 7 سال دا پتر ہووی، اونوں ماریں نہیں۔ صرف پکا منہ کر کے آکھیں، چولا لہا۔ ٻچہ اݙائیں ݙیکھسی جیݙے بھیݨاں ٻیٹھیاں ہوسن، اݙائیں ݙیکھسی جیݙے ماء ٻیٹھی ہوسے، جنہاں دیاں بھیݨاں دور۔ اے حرامی تماچے ودا مریندا۔ او ماتمیو، جیڑھے پنجواں تماچا لڳا ہے، وݙا اتے آ جھڑا ہے۔ رو رو کے پیا آہدا ہے، جے اے آہدئی تاں لہہ چا چولا رہا ݙیکھ، نہیں سڄݨ آندا میں سمجھ ڳیاں۔ کسے معصوم دی آمد ہے، جݙاں ایہو جئی روحانیت ہووے، وت رنے کرو تے دعائیں منگے۔ بسم اللہ۔ چلو اشارہ کرینداں، سیدزادہ عزادار آپ سمجھ ویسن۔ وݙے بھرا چھوٹے دا ایویں چولا لہایا ہے جیویں میت دا لہیندا۔ ہائے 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 او میرا اللہ۔ زمین تے سٹ کے آہدے، جینوں مرضی آکھی پوا، اساں اللہ راضیاں دا کفن۔ اتھاں تاں ڄائیں وائن آلے او ماتمیو، اے حالت ہے، اݙوں عید دا ݙینہہ ہے، مصلے تے حسین روندا ٻیٹھا ہے۔ او تیݙی جوانی دی قسم ہے، ݙوہیں دھیاں مسلم دیاں روندیاں ہوئیاں آئیاں۔ ٻچیاں دی آواز پئی آندی ہے، ماما بھرا ملا۔ حسین دی آواز پئی آندی ہے، منت کرینداں، اڄ نہ ݙیکھو۔ ٻچیاں دی آواز پئی آندی ہے، آکھیں تاں سکینہ نوں سݙ گھناں۔ ماما، اساں غریب ہیں، اساں یتیم ہیں۔ ماتم ضرور کیتا کرو، ماتم اللہ دے ناں تے کیتا کرو، جو ماتمیاں چ نہ ہووے، عزاداراں چ۔ حسین دی آواز پئی آندی ہے، دھیاں، میں تاں منت کریساں، اڄ نہ ݙیکھو، ہائے کر چھوڑو۔ رو رو کے پئی آہدین، ماما او، آکھیں تاں پھپھی زینب نوں سفارشی سݙوں۔ حسین دی آواز پئی آندی، آؤ انڳلیں دے درمیان ݙیکھو۔ تیݙی جوانی دی قسم ہے، جیڑھے بھیݨاں ݙٹھا ہے، چولے لتھے ہوئن۔ ݙوہیں بھرا ہن، قاتل دے اڳوں ہتھ ودے بنھیندن۔ ٻچیاں دی آواز پئی آندی ہے، ماما او، ہتھ اتھائیں رکھیں، اساں ماء نوں سݙی آؤں۔ اٻاہلے قدم چا کے دھیاں مسلم دیاں بھڄ پئیاں۔ اتھاں آئیاں سیدزادہ، جتھاں رقیہ روندی ٻیٹھی ہئی۔ ٻچیاں دی آواز پئی آندی، اماں، جے پتراں نوں ملݨا ہئی تاں ماما سݙیندئی۔ فضہ آہدی اے، ایݙی اٻاہلی دوڑی ہے، چادر میں چݨیندی ڳئی آں۔ رو رو کے ودی آہدی ہے، ہائے او میں غریب دے ٻچڑیا، ہائے او میں اللہ راضی دے۔ ویݨ کر کے رو، آواز اچا رکھ یار، آواز اچا رکھ۔ حسین دے سامݨے مٹی تے سیدزادہ رقیہ ٻیٹھی ہے۔ رو رو کے پئی آہدی ہے، ویرݨ او، میں تیݙی بیوہ بھیݨ آں، منت پئی کریندی آں، مینوں ٻچڑے ملا۔ جیڑھے حسین اشارہ کیتے، ڄائیں ویݨ آلیو حجاب ہٹے، ماء کے ݙٹھا ہے، وݙا کٹھا پیا ہا، چھوٹا لاش دے ارد گرد چکر ودا لیندا ہے۔ آہدے، کہیں کوں ہکل ماراں؟ ویݨ کر کے روو، ویݨ کر کے۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے عزادارا، انہاں دا جیڑھے اڄ جنازے چائی آندے۔ رقیہ دی آواز پئی آندی ہے، ویرݨو، میݙی آواز میݙے ٻچڑاں تک پہنچا۔ حسین دی آواز پئی آندی ہے، ٻول او غازی دی بھیݨ۔ آخری جملہ۔ بی بی the آواز، آواز اچا رکھ یار۔ بی بی the آواز پئی آندی ہے، اوکھے پئے مریندے ہو۔ ہوا سیداں دا آواز پہنچائی ہے، چھوٹا سید قاتل دو دوڑا ہے۔ اکھیں دے اڳوں ہتھ ݙے کے آہدا، پردہ کر، میݙی ماں آ ڳئی ہے، میݙی ماں سید آہدی ہے، واہ میݙی ماں غازی دی بھیݨ۔ اگر اڄ سݨو تاں ہکو اشارہ کراں چا۔ ٻولو میݙے نال، ہکو اشارہ۔ ساریں وݙے دا جھکی جھا تے رکھے۔ اڄ مردے ہو تاں مر جاؤ۔ عباس جی، میں ہکو اشارہ کریساں، دروہی نے آپ سمجھائے۔ وݙے دی لاش دے کول آئے، ایں سڄے ہتھ چوں نپے، دریا آلے پاسے۔ چھوٹا سید ویرݨ ویرݨ کر کے دوڑے، وݙے دا سارا ہاں نال لایا سا۔ رو رو کے پیا آہدے، نت ماݨ کریندی ہئی وو ہاویں اماں ساݙے سامݨے پیا کے گھر دا، توں تاں آہدی ہاویں۔ نت ماݨ کریندی ہئی وو ہاویں اماں ساݙے سامݨے پیا۔ ماتم کرو۔ نت ماݨ کریندی ہئی وو ہاویں اماں ساݙے سامݨے پیا کے گھر دا، توں تاں آہدی ہاویں تہاݙے مامے توں وو ہے شام تے کوفہ ݙردا۔ عباس جی، میں قیامت بݨ ڳئی ہے۔ یا حسین، ماتم کرو۔ ہائے حسین، چھوٹا سید وݙے دا سر چائی ٻیٹھا ہے تے رو رو کے پیا آہدے، واہ قادر دی تقاضی روا ویرݨ اللہ دے حوالے، ڳیوں ماریا بے تقصیر روا ویرݨ اللہ دے حوالے۔ اڄ ہووی آ ماں وو غریب بابا، ویرݨ اللہ دے حوالے۔ کیویں بھیݨاں منیسن عید وو، ویرݨ اللہ دے حوالے۔ واہ قادر دی تقاضی روا، ویرݨ اللہ دے۔ واہ قادر دی تقاضی روا، ویرݨ اللہ دے حوالے۔ کیویں بھیݨاں منیسن عید وو، ویرݨ اللہ دے حوالے۔